Alors, salam alaikum. معكم دكتور إيمان محيي dentiste. Alors, vu الوضع الراهن في لو موند اونتي اللي راه حالة طوارئ والحجر الصحي وليتا داليرت ولي كونسين ديجيان والحالة في لو موند اونتي والوضع الراهن في بلادنا حنايا اللي راهو الاستهزاء والاستهتار والضحك والتمسخير. J'ai voulu faire la vidéo Hadia, c'est une vidéo de sensibilisation, de coup de gueule, un peu de tout. Alors, اليوم في الخدمة في le cabinet, j'ai presque pas تقدروا تقولوا بلي جوزت la pire journée de travail de ma vie. الحوايج اللي سمعتهم و le niveau تاع les Algériens, il m'a vraiment choqué اليوم. قمة عدم الوعي بلو فيروس هدايا وبوش قادر يدير. Alors, en tant que cabinet de chirurgien dentiste, on a voulu اليوم نقصوا le rythme de travail, c'est-à-dire نحكموا غير les cas d'urgence هذا ما كان ou bien les cas اللي كان عندهم un rendez-vous ou vraiment لازم يجوزوا. Alors واش سمعنا اليوم من عند les patients, c'était vraiment choquant. واحد يقول لي شبعتوا دراهم, c'est pour ça كنت حاوزوا في les patients. واحد يقول لي المرض هذايا تاع ربي ولا كتب لي ربي نموت به نورمال. وحده تقول لي كيفاش نخلي دراستي تتكسر انايا وما نخدمهاش. On a mis le produit hydroalcoolique هذاك في la réception pour nettoyer les mains قبل ما يدخلوا لعندنا. ما عجبهمش الحال, ما رانيش موسخ, ما عنديش الكورونا, des trucs à deux balles. On n'a pas compris وعلاش هذا لو نيفو تاع عدم الوعي من عند لي زالجيريان. عندنا لابيتود بلي حنا الشعب الجزائري متضامن فيما بيناتو, عندنا لا ريبوتاسيون مونديال هاديه. اون افي مونطري العام اللي فات لو موند اونتي لو سيفيزم تاعنا والتضامن تاعنا فيما بيناتنا. En 2019 on avait fait des miracles, الشعوب كامل قاعدين حالين فمهم فينا. Mais là il s'agit de vie ou de mort. Le virus هدايا il est virulent, يقدر يقتل. C'est pas une blague, c'est pas une grippe. Les Italiens تانيك كان على بالهم بلي c'est une grippe, mais c'est pas une grippe. Ça se peut انت تموت, ça se peut والديك يموتوا, ça se peut ولادك يموتوا. C'est ça. ماشي حتى ندوها على ليجير, مي كي تلحق لينا حنايا تماك وين نامنوا به. C'est bon, راهو الحق il est là. رانا نشوفوا عندنا le taux de mortalité le plus élevé في le monde entier. معناتها نسبة الوفيات اللي عندنا حنا في الجزائر هي العالية في le monde entier. في 40 ماتوا 4, معناتها 10%. في الدنمارك حتى وين لحقوا 600 ولا 600 وزيادة باش مات واحد. En France كيف حتى وين ça a dépassé vraiment un taux élevé تاع المصابين باش مات واحد. يا ناس حنا اون طون نورمال, يعني كي ما يكون كاين والو لي زوبيتو تاعنا ندخلوا لهم صحاح نخرجوا مرض. وين كي يكون هذا وباء عالمي, سي اون بانديمي. دونك انا اون طون كو دونتيست ou même mes collègues on a décidé نقصوا les heures de travail, les actes de travail, c'est-à-dire نحكموا غير les cas urgents. Mais vous الناس, c'est-à-dire الشعب اللي راهو يسمع فيا, ما تروحوش عند لو دونتيست غير en cas d'urgence. ماشي انا تعيط لي تقول لي ديري بلونشيمون, سي با المومون تاع لو بلونشيمون, ديري سيراميك, سي با المومون دو لا سيراميك. يا ناس تقدر انت تجي tu chopes le virus هذاك من عندي انايا, je sais pas وين يكون un manque d'hygiène ولا je sais pas, tu peux être contaminé par le virus هذايا. Donc les consignes, bien sûr, en cas d'urgence, il faut consulter, on est là. La plupart des dentistes privés, ils sont ouverts, on ne va pas fermer. En cas vraiment état d'alerte ou vraiment le ministère, mais on ne va pas fermer. On n'a pas le droit, on a une conscience professionnelle, on a un travail humanitaire, mais ne nous obligez pas à fermer, tout simplement. Parce que si on ferme, le public, il ne va pas supporter la charge, les malades, les consultations. Donc, on est là pour l'urgence. Donc, الناس اللي راهي تقول بلي لو فيروس هذايا il n'atteint que الكبار, غير الكبار اللي يموتوا. هذا الكبير ساسبو تكون يمك, ساسبو بابك, ساسبو جداتك, خالك, عمك, ماشي حتى وين تلحق لينا. والكبار هذو ما n'ont pas le droit de vivre. عندهم لو دروا دو الى ربي يكتب له 100 سنه, ماشي كورونا اللي يجي يقتلوا 70 ans ولا 80 ans.
الناس اللي راهي تقول لي زونفون ما يتقاسوش. وي jusqu'à présent les enfants ما يتقاسوش، mais non seulement le virus هذا il peut muter، يقدر تصرى له طفره du jour au lendemain يولوا يصراو لهم دي سين، مي même il n'affecte pas les enfants ما يصرالهم والو ولا ما يموتوش. بصح les enfants ils peuvent être comme vecteurs، c'est-à-dire هو اللي يرفد لو فيروس هذاك من الزنقه يجي لعندك يما كيسلم عليك vous attrapez le virus هذاك. Donc il faut faire attention les consignes d'hygiène، le lavage تاع les mains هذاك، le Facebook et tout l'internet كاع راهي معمره بلي كونسين هذوما. مي انا جو فوا كو لي مارشي راهم معمرين، لو ترام معمر، لي زير دو جو معمرين، لا سيمين تاع لي فاكونس. ومن بعد نروحو نسبو لي ديريجون. لي ديريجون دوبوي توجور ils ont été comme ça، يديروا واش عليهم. حنا اوني لو تيير موند، واش حبينا دو جور لوندومان لو تيير موند نولو بلدان متقدمه. كل واحد يدير هنا وين تلحق لا كونسيونس individuelle ولا لا ريسبونسابيلتي individuelle، يعني المسؤوليه الشخصيه، et la responsabilité collective يعني المسؤوليه الجماعيه. حنا en tant que peuple algérien معرفين بالتضامن هذايا وحب الوطن اللي نعبروا عليه كل دوره. سي با كيما كي سليماني ان بوت اللي نروح نعبر على حب الوطن تاعي، نو سي لو مومون. احكموا الدار، نقعد في الدار ما نخرج، افيت لي ليو وين كاين بزاف الغاشي، اون لي زيفيت. الناس راهي في المارشيات، اون كومبر المارشيات ماشي باش يشرو باش ياكلوا، المارشيات تاع الشيفون، المارشيات الناس تشري في الحوايج تو ايفيتي لي ليو هادوما دو رونكونتر. لازم بين الواحد والواحد تكون متره. نلبس لا بافيت نلبسها في الزنقه، علاش نحشم ما نلبسهاش في الزنقه؟ سي با ا لا مود، جو مون فو على لا مود. ليسونسيال سي ما في، لا في دو مون ايكيب دو ترافاي، لا في دو ما فامي، ولا في تاع المجتمع هذايا اللي كل واحد فينا راه مسؤول عليه. الناس اللي راهي تقول مكتوب ربي هدايا، مكتوب ربي، الى ربي كتب لي نموت بالمرض هدايا نموت به. مينو ربي قال ولا تلقوا بانفسكم الى التهلكه، يعني نفسك ربي راح يحاسبك عليها. الا انت على بالك باللي لازم دير هكذا ولازم دير هكذا، اي تو برون با تي بريكوسيون، ربي راح يحاسبك على الشيء هذايا. وزيد اون بليس دو سا ربي في القران الكريم، الناس اللي تحب تفتي وتقول لك هذا الجزاء من عند ربي والحاله ولا جو سي با كوا، ربي قال وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون. يعني الناس هادوما اللي راهم يبخان لي شوز على ليجير ويقول لك مكتوب ربي ولا ربي كتب لي نموت به نموت به، هما اللي راح يكونوا السبة في واش راح يصرى لي سيمين بروشين. وي لي سيمين بروشين سا فا اتر بير. Les cas هادوما انا نشوفوا du jour au lendemain. On va pas espérer qu'il va avoir une baguette magique qui va changer les choses du jour au lendemain. Non, هنا كل واحد يدير المسؤوليه تاعو، وكما يقول احمد الشاقيري في الفيديو تاعو توجور متحدين نقف، متفرقين نسقط. والله يجعل الخير ان شاء الله.